يو سي سڳيون جي مختلف ڳوٺن جي سوين برسات متاثرن ۾ سماجي اڳواڻ انسان ذات سان محبت ڪندڙ سائين شاهنواز شاهه پاران برسات متاثرن ۾ پنهنجي مدد پاڻ روڪ رقم تقسيم ڪري برسات متاثرن جي مدد ڪئي وئي جنهن ۾ ڳوٺ ٻنڊي ملاح، ڳوٺ قاضي ڀٽا ڳوٺ ۽ ڳوٺ خاجل شاهه ۽ پنهنجي رهائشگاهه تي ڪيترن ئي غريب ماروئڙن ۽ بيواهه عورتن کي في گهر 10,000 ۽ 5000 وارا لفافا ڏنا ويا. ان موقعي تي سائين شاهنواز شاهه، سائين جيدل شاهه، سائين شيراز شاهه، سوشل سماجي worker Lala Ashfaq Bhagat, national press club Saghion جي صحافين سان ڳالهائيندي چيو ته برسات سڄي سنڌ ۾ تباهي مچائي ڇڏي آهي. سڄي سنڌ موهن جي دڙي جهڙو ڏيک ڏئي رهي آهي پر افسوس جو سنڌ حڪومت توڙي ضلعي انتظاميا برسات متاثرن جي ڪا به واهڙ نه پئي ڪري. سائين شاهنواز شاهه چيو ته هنن وڌيڪ چيو ته وس وارن سڀني کي گهرجي ته هن ڏکي وقت ۾ برسات متاثرن جي مدد ڪن.